قىلىدىغان لى مۇياڭ ئەپەندى نېمە دەپ قويدى سوئالنى بۈگۈن 24-كۈنى؟ ئامېرىكا ھاۋا بوشلۇقى ئارمىيەسى ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكىنىڭ يېڭى ھەربىي خىللىرىنىڭ كەينىدە نېمە ھېكمەت بار؟ يېڭى نۇسخىلىق قىتئەلەر ئارا ئۇرۇش ئەمدى كىمنى ئاغدۇرۇپ تاشلايدۇ؟ 12-ئاينىڭ 24-كۈنى يۇتۇب. بۈيۈك ئىرا تور بېتى، فىلىم ئىشلىگۈچى لى مۇياڭ. ۋەزىيەت مانا مۇشۇنداق چىقتى، ئوتتۇرىغا مۇشۇنداق كۆتۈرۈلدى، ۋەتەنداشلار. بىز 2019-يىل ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنت ترامپنىڭ غەلىبىسېرى ئىلگىرىلىشى ۋە غەلىبىسېرى سىياسەت بەلگىلىشى ئاستىدا ھازىر مۇشۇ كۈنگە يېتىپ كەلدۇق. 2020-يىلى ئاللا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپقا نۇسرەت ئاتا قىلسۇن. ئاللا ئامېرىكا خەلقىگە نۇسرەت ئاتا قىلسۇن، ۋەتەنداشلىرىم. ئاندىن ۋەتەندىشىم تۇران ئەپەندى، سىزنىڭ بىر قويغان سوئالىڭىز، ئىككى دۆلەت ئىمزالىغان سودا كېلىشىمىنىڭ مەزمۇنى نېمە دەپسىز. بۇ سوئالغا مېنىڭ بېرىدىغان جاۋابىم، ئۇلار 1-ئاينىڭ ئالدىدا، 1-ئاينىڭ بېشىدا بەلكى، 1-ئاينىڭ 10-ىغىچە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى كېلىشىمگە ئىمزا قويدى. شۇنىڭدىن كېيىن مەزمۇنلارنى ئېلان قىلىشى مۇمكىن. مەزمۇنلارنىڭ نېمە ئىكەنلىكىنى شۇنىڭدا شۇ ۋاقىتتا خەۋەردار بولىمىز، ۋەتەنداش. بىراق بۇنى تولۇق ئېلان قىلامدۇ ياكى قىسقارتىپ ئېلان قىلامدۇ؟ سەۋەبى، ھازىر بۇ شەرتنامىدىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا دىلغۇچىلىق ياكى بىر-بىرىگە تاپا-تەنە قىلىش باشلىنىپ كەتتى. بۇنداق ئەھۋال ئاستىدا جۇڭگو ھەممىنى ئېلان قىلىشنى چەكلىشى مۇمكىن. بۇنى ئالدىمىزدا كۆرىمىز. ۋەزىيەت مانا مۇشۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بايرىمىڭلارغا مۇبارەك بولسۇن.